أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا. رب اشرح لي صدري ويسر لي أمري وحلل عقدة من لساني يفقهوا قولي. صلى الله على نبي الله عبد الله رسول الله محمد وعلى آله وأصحابه وسلم. قل أنتم أكثر خير شرف طلعي وسيد عبد الرحمن وعيد الله. السلام عليكم ورحمة الله وبركاته. يوم أنتم إن شاء الله وقال أنه غيبك لو كصاب سنة عشر af Soomaaliga quraan ku jira waa kitaabkayga amray amriyahan ka hadlaynay haduu Ilaahay idmo maanta insha Allah taala waxa ka hadlaynaa maareeytay haduu Ilaahay iraado saaradin arbaabe qayb kale iyo eriyo kale oo ku saabsan luqadda Soomaaliga akhyaaray sida ay maareeytay Somali language ay u tahay luqad maareeytay qadiimiya haduu Ilaahay iraado iyada ka hadlaynaa maanta iyo wixii kale ay maareeytay Ilaahay naga waafajiyo khayr luqadda Soomaaligu waa luqad qadiimi ah inta waan sheegay waa dhow jeer hase yeeshee markasta oo erayo cusub idin keenayo iyo cadeymo cusub waa inaan markasta idin sheego in luqadeedu tahay luqad qadiimi ah luqad Soomaaligu waxa jirta cilmi baaristeeda aniga oo wiilaan 5000 sano ilaa iyo hadii intii Nabi Nuux laga joogay Nabi Nuux (alayhi salaam) 11000 12000 9000 waxaas oo dhan iyo ka sarweeyaan soo wax garateen ma aha macnaha taariikhda ariga maareeytay aan sadgareeyay anigu maareeytay duulaha ay leeyahay yahay aan baaray waxay ku saleysan tahay taariikhda islaamiga ee runta xaqiiqda weey waxa ogaataa adduunka been baa ka jirta maareeytay sheeydaankuna hadii waa macallinka beenta waa aabaha beenta waa barfusoka beenta iyo qiyaamada waad aragtay in dadka la yiraahdo maareeytay kuwan aaminsan waxa la yiraahdo revolutionka macnaha waxay ku leeyihiin bilaadanka tadduur buu sameeyay markii ay buu ahaa daayeer buu ahaa kadibna intaa Soomaaliyeena laga joogay oo inagana Afrikaanka nimid waa been waxaas oo dhan waxba kama jiro waxa la wax ka jira ma aqaan jin iyo qurumo kale iyo dad bilaadan oo ka yidhaahdo humanoid waxa la yiraahdo dad bilaadan oo ka waxaas ka sheekeeyaan waxba kama jiraan taariikhda hadda doonayso waa taariikhda diinka nimankan kitaabka oo kutubtii hore looga horeeyay iyaguna kutubtooda waa akhribeen waxba lagama soo qaadi karo gebigoodana nimankaas waa kan sal magaalada wadiga khiyaaray kolka bal taariikhii yar baa tusayaa intayna cashar gelin rasuulkeenni sallallahu alayhi wasallam soo lagama joogo 1500 sano waxa dhiban haa nabigeenna calayhi salaam maxamed sallallahu alayhi wasallam iyo rasuulullaahi ciise calayhi salaam waxa u dhaxaysay 500 soomaa tirii Nabi Muuse iyo Nabi Ciise waxa u dhaxaysay haduu Ilaahay idin rooyin akhyaaray 1000 sano soo wax garatay ma aha sida darteed maaragtay adu 1000 sano ilaa 1500 adigu aan dhahay 1000 sano adu 1200 wax saasa halkaas waa 3000 ilaa Nabi Muuse calayhi salaam soo ma aha kadib marka adu 200 ilaa 300 hadaa dib u dhigto waqtigaas adu 2300 ilaa 2000 aan dhahay 3000 iyo 200 ilaa 3300 yaa laga joogay Nabi Muuse calayhi salaam Nabi Ibraahimna maaragtay ilaa 7 generation buu ka horeeyay Nabi Duule ku horeeyay Muuse sida dirheed Nabi Ibraahim waxa laga joogaa 3700 ilaa 4000 sano halkaas oo maaragtay waayo taariikhda kale masaarida boqoradii la oran jiray Hebsha Suudaan dhulka Soomaalida tii waxa laga joogaa maaragtay 4000 sano oo waxa dhiman sanadan adigu 102 wax saasa dhiman kolka macnaha sida taariikhdani muujinayso waxaan qiyaasi karnaa waqti inta ay Soomaalidu jirto kolka Soomaalidu ugu yaraa 5000 sano iyo wixii ka weynaa ay jiraan soo wax garateen ma aha luqadeenuna waa luqad qadiimiya oo aan maareeytay kitaabka Soomaali ku jira akhyaaray haddii la idin roo yahay maareeytay ku soo bandhigay kolka insha Allah maantana waxaan la qaybsan doonaa erayo kale maareeytay ilaa xal ay meelo badan bay ku soo dhacay horta waxaan uga mahadcelinayaa dadka sida bareefadka emailkii ku soo diray aniguna ama WhatsApp-kayga iyo emailkayga uu boga Yusuf leeyahay waxay ku jiraan website-yada Yusuf bogayga YouTube-ka iyo Facebook-na waa ku jiraan kolka ay macnaha aad baan ugu mahadcelinayaa dadka sida goolida ila soo xiriira ay maareeytay waxyaabo maareeytay kale aan meesha ku soo qorin kow kolka qaadatu waxay tiri haday Sayid Cabdiraxmaan lahjadii baadiyahan baad ilaa shalay nagu wadaa reer miyiga niyo waa sidaa haddii Soomaaliduna lahjada badan bay leedahay soo waxa garateen ma ahwaa yeebal taas aan ka jawaabaynaa kolka kitaabkayga aan saaka furay mar kale erayo kale aan ka soo xulay oo dhammaan muujinaya lahjadaha ay leeyihiin ummadda Soomaaliyeed si aad ogtihiin markaan ka soo bilowno kow waqooyi meesha ugu defardeysa norte meesha ugu waqooyeysa ay soomaalidu dugto akhyaari waxa weeye waa jabuuti
جيبوتي إلا قلبه بابولي يجيك قبله إلا قلبه نقدر دو أسكو دوين أدو أسكو دوين جيبوتي أصلا صعو أوضل كاري ماري دارجيس كاري برع كاري أنت عسنا دو أسكو دو دعي كدبنا الهجرة أنت معناها وقولي قا فوقي وقولي قاس يو قلبه تكو أسكو الهجرة دوين صوما كدب برعمر كاتي ما دو إلا يماري تندوال الهجرة عسنا دو أسكو سو دوين إلا لقتك يا حاجة بري وسناجي يا حاجة أسكو الهجرة كدب لهجتك كلا تقولي صح حاجة بريجة مركا تقولي شو بصوصي بروكا كدب لهجتك أسي الله يمارك تيجي كل واحد قال كعيب ما نسا قال كعيب ما كتب صوب حلا غير وحكم بالله نسا لهجتك كلا حكم بالله الصومالي لهجتك أسينا واحد يسقط هذا يقولون يا الله يعلبو يعلبو يقبل الوضع لهجتك كلا تقولي صح الله يوم مقدشات كوجاريس إن حاجة كلا يا رجل بيت كلا رجل بيت كهيران يكو يمارك تيس كفوت هيران ساس قال لهجدي حد في قليسا بقول بقى في قليسا لهجدي ما يقدر في قليسا أو يدو مارك تي لهجت خلو كدو أنا ما دام لهجت كلا أتسك كدو يهين يلا سواء كده ما كدي لهجت ما يقدر دو شو الله هو سي غيبت كونفريدي غيبت قلب بيت ولا وين حقي مارك حاجة حاجة كونفريدي قلب بيت لهجت ما يقدر إلا في قليسا وبيقدر وبيقدر يبصر علية وبيقدر واحد وجبوه إياه وبيقدر جبوا كدي مارك جدي يلا برضو جي مارك تي جبوا يجوا نبض كاس واسك لهجت إلا أتك تجسي جارسي يدو كاس ساس كوكا حقن كلا لقلبيت كلا معناها جيجي حتى توصل صوته مارتي جيجي دوليت كده حاجه كونفورت ولا هجد قبر بي احمر دغ حبور مر صاوصو الا كتلي سيده ديره كورو يقول كفير وهل هجد كدبنا الهجد الليباني يداو دوكا كلا يغنا ولا هجد كلا وسو دو الهجد قبل كغدو سو حجرته ما خياري كوكا صومالي ما انت صومالي معناها الهجده سالينا الهي با مهدل انيغا الصومالي يسيبون أقسم بيجي برا إلا هجدين إننا وانكرن كرا هذا النقل قص الصومالي وهاللي أطلعت في اللي وحن قرنا يا رجيم قولوا قص الصومالي ده كييمي ده ما عشان الصومالي ماشوا كييمي وأندريه ميا دولا هذا وكوكا and كتاب كييجا لهجدين هدد كميجا وغويجا ما قلبت كليه كم كين وحن كوكا يعني ده ما لهجدين الصومالي ده رجدي إلى هي وفجية يتصي وبرا أنا مسكح لفوايا ما كان بكتاب فيها خيار مارك تقولي لهجدها كلي دوان شعب الصومالي اللي فوكا عن الدين بالله بمرك هدوه إلى هاي دمو صباح كرتين ما واحد كي يبين الدين كين دوانا وحان انتوس دوانا ما انت ما عكم إذا مقعيد رسول صلى الله عليه وسلم أو شيخ أما وذات مسلنا أو هرئي وفصري وسنجرين وريق إيريا اللي هيد إيريا هو هرئي يعني كبال الله إنه وحوية خياري وحوية طاها طه صومالي كان عربي جا وحوي طه الله مستعان إن صورتني وحوي صورت ضاها هي مقع الله ومقع دري هي صورت ده الله تعالى ده قرآن كا هديه لهذي رؤية هي آية دونوا آية كوبات سو عقرتين ما تريك ضاها الله سبحانه وتعالى ضاها ما أنزل عليك القرآن لتشقى ضاه قرآنك كما نسود جنينات كل بتوتي فري كل كهرة عن استبلش بين سمعين عمان سمعين حسوا حركة الله سبحانه وتعالى عبد الله مشدار جن ضاه ورسولك صلى الله عليه وسلم ما أنزلنا عليك القرآن لتشقى قرآنك كما نسود جن لتشقى جنينات كل بتوتي الله سبحانه وتعالى إلا تذكرة إلا تذكرة لما يخشى ونعد عصنا إليك يا عيسى الله سبحانه وتعالى سوره تنزيلا ممن خلق الأرض والسماوات العلى تنزيلا وحوك سودجي وحا سودجي ممن عدي خلق الأرض والسماوات العلى أغورتي طولك إيا السماوات العلى سري الله ينشر حي عدة سعدة تاي حمان كحويري عيد الشنات وحويري الله سبحانه وتعالى الرحمن رحمن بسودجي قرانك او خصوصا نقصد جي رحمان كاسو على العرش استوى عرش كركيسة كرسي جيسو يهي عرش كركيسة معنا ان علماء الكوية كادي الى هذا ان عرش لكن الله سبحانه وتعالى عرش جيسة كركيسة ايو ترون كيسي ترون كيسو عرش ايو كسر ايو كرسي جيسو واقر هل كاسونا لجيوغا آيات القرآن واقع الله سبحانه وتعالى وهو معكم اينما كنتم ملك استو جوبتان الهي وايد لجيوغا سبحانه وتعالى علم يسونا لجيوغا لكن عصي الشيء قصي يا عرشي يا الله سبحانه وتعالى واقر قلك
waxaan isla aragnay aayadu qofkay ka hadlaysa waa rasuulkeena Muhammad sallallahu alayhi wa sallam. Okay, Somali Muhammad Somal ana Somali yen saanu qoro Arabiga Muhammad Sariq ariga Muhammad ee rasuulkeena sallallahu alayhi wa sallam af Somaligeena runta miya taqaan wuxuu yahay ariga af Somaliga u dhigma bal ka fikira xogaa ma yaraa musa wax yar. Okay, waa ka fiirsada rasuulkeena magaciisa waa af Somaliya wax weeye mahad meel baan u socdaa waan tusi doonaa halka mahad waxay ka timid Muhammad Muhammadna wuxuu ka yimid ya alxamdu الحمد كيل مهدي أوكي هريه لأن سمارة كان ميم كي وضطا ميم كي وضطا يديل كي وضطا هصي الشيء ذين ماشي حادة ها باقى الشيء سمارة كان مركع وحوي لهجدي إني سمارة أصل كقديم كهيد حرف كحاء ما يصلحين وقود بدنا سو عقرتين ما كدب مركي لهجدنا عربته وقوية أو قرآن كلاسة على أي سومالي الصوغ الشيء أي دتي حوار قتلا اللغة دي إنه محاتر يدوم لهجدي إنه محاتر يكسر جيد لما أنتوا اللغة الصومالية لهجدي محاتر يكسر جيد أي حاجة شيء مركا لهجدي اللغة دي إنه هو الصومالي كا حامي يسلاهين سيد دتي دتك وقول له يكو هذا لهجدي هو رأي الصومالي كا و لهجدي ماي لهجدي ماي صومالي كان ee walaalayn maareeyta xawiina ma digli mirafla ma dadka kale Soomaalida barta ay ku hadlayna waan jeclaa lahjada ina murtoon abdii leeyeen rooyay ilmaayga baro soo xeer waxa garteen ma kolka waxaan idin soo hadda macnaha dad later arabis arabti dambe ayaa xaada Soomaaliga soo gelisay Soomaalidi hore asalka ahayd hore si ay tahayba xaada way lumiyeen sida darteed umadaha kuushka hadda la yiraahdo Soomaalidu ay buuntaan isii sheegay boqol jeer dadka kuushka la yiraahdeen nuqadahan la wadaagno sida dad qabiilka qoomiyadda Soomaalida ee maalka Hindi la yiraahdo oo kale xarafka xa ma lahan xarafka aana ma lahan arabti dambe ayaa soo gelisay marka luqadeenu hore Soomaaliga xa maysan lahayn haa ilaahay waana sababta xawaynta madal luqadan maxayaan luqada maayiga ee walaalihiin digli mirafle ku hadlaan ay u yartay xarafka xa ama isan bilow uga lahayn soo wax garteen ma kolka inta waa isla fahnaan u maayeen marka luqada maaragtay haduu ilaahay ku roon yahay aan dhe luqad ma aha dee luqad Soomaali Soomaali dhan baa luqad ee lahjada maaygu waa asalkii hore ee luqada Soomaalida waana lahjada ugu qadiimsan uguna duqsan lahjadaha Soomaalidu ku hadlaan halka khayra meel gaateen kolka dictionary-yada carabta hore ayaan ka raadiyay magaca baa taa cid fasiri karta ma jirto waa waxa lagu leeyahay cid dadka ugu dhaway waxay ku dhihi waadihi al ismu min al asma'il rasulullah sallallahu alayhi wasallam waa marxa kamida magacayna rasuulkeena hadduu waa okay macnihiisu waa hadduu waxa inuu sari maxamed waa carabi asala waa la yaqaan culimadu way yaqaanen waa alhamdu bi ka tawakkil mahdi aan soomaalidu de kaga dumar baa aan handi way loo baxaan Soomaa macnaheedu ma garato markay oo magacyo wax jira Soomaalidu ay labkii dadigooda bixiyaan sida handi shukri saaso kala kamida Soomaa garata Carabtu ma kala lahayn dadig magaca marka waa loo bixi karaa wax dhibaato ah ma jirto halka maadaama Maxamed Saasi yahay Soomaaligeena Maxamed uu yahay mahad soo xaga hadii meesha hada mahad aad ka dhigtaa waa mahad waa Maxamed kii soo dhigay Soomaaligaan halka waa saaso ba halka ayga baa waa lahjada maay macnaheeduna waxa weeye waxa weeyaan daaha waa nabigii dambe waa nabigii soo daahay gadaala waxa weeye rasuulullaah weeye rasuulkii macnaha aakhirka xeer Soomaalida rasuulkii aakhirka weeye waa rasuulkii aakhirka daaha soo daahid adaha waa xawinka adaha Soomaaliyeen luqada lahjada maay ku Soomaaliyeen adaha kolka waxa weeye macnaheedu magacu waxa weeye daaha waa fi soo daahi waana naariista rasuulkeena sallallahu alayhi wasallam sida magacii hore
sida magacii hore ee idin sheegay magaca nabiga sallallahu alayhi wasallam ee hooyadii aabihii ee rasuulka afwan ee nabiga sallallahu alayhi wasallam aabihii ma arag oo u dhintay isagoo calooshoodii ku jiray laakiin hooyadii Amira bint Abdul Wahab sida ay rasuulkeena ugu bixisay Muhammad oo marka la fasirana uu yahay kii la mahdiyay sida uu waafaqay magacaas rasuulka oo ah kuwa kii la mahdiyay wa aakhiru nabiyyin wal mursaliin wa khatimun nabiyyin sumaa waala mahdiyay nuurkii baa laynoogu soo dhiibay Allah inoo doortay inuu dacwada xaqaa iyo tawxiidkan xaqaa inoogu soo dhiibay oo inoogu hagi sumaa marka soo rasuulkii la mahdiyay ma Muhammadiga sallallahu alayhi wasallam soo qabanaya haa sida dadkii magaca baa asan ku fasiray anigu oo ah ma aragtay lahjada ma aragtay mayga inuu yahay oo ah kii soo daahay deen waa in isagana qisadii nabiga iyo ma waxa ay isqabtaan marka nabigu soo dhac galmaha akhri samaanka rasuulkii waqtiga dambe imaanayay dib ka yimid Soomaa halkaas bay soo qabanayaan Soomaa masha Allah masha Allah okay waas la garanay kaas akhiyaaray eriga kale waxa weeye idin ayaa waxa weeye hadimu حويان هذول هيرا هذو هذه موية المارك تي عارف قال وحوية حوية هضمان وحوية هذول هذي هروية هضما في صليا هضمان هضمان اوكي ان هديمو سالوتي سوماليغا ما waxa weeye waa hadimo waa shirqool ama waxyeel la soomaa de suugan soomaalida ku jirta ogaada hada macnaha suugan soomaalida waa qayb kamida en meel kasto adduunka de luqadda gabayada ummadaas leedahay naxwooda iyo waxa soo dhana wuxuu ku jiraa cilmiga suuganta ay leeyeen cilmiga suugantu waa literally xaqiiqiya waxa weeye waa qaybta ugu weyn cilmiga luqadaha laga barto kolka een hadimu macnaheedu waa hadlan carabiga Soomaa okay free ee waad ogtihiin qabiil kamida qabiilada degel mirifle ayaa waxa la yiraahdaa hadamu Soomaarikan waa kan hadamu waa kan hadamu marka hadana aydaan dii xariya subhana wa ta'ala wa asla suratu dhaha oo ka hay erey badan oo lahjada Soomaaliga ee mayga loo yaqaan ah idina waa sabari kartaa waana suuradaha suurada labaatanaada aayadda 119aad alla wuxuu yiri subhanahu wa ta'ala a'udhu billahi minash shaytaani rajiim waman ya'mal min as-salihaati wa huwa mu'minun فلا يخاف ظلما ولا هضما الله سبحانه وتعالى ومن يعمل قفك سميستا من الصالحات عمل صالح قفك سميستا وهو مؤمن مسلم كان وقف مؤمن يهي قد أقول هذا قد أقول أنه مسلم مؤمنين هين أيا ونا بجارتي يا سحاني سمي يا سي شيء آخر سؤال يقول الله الشيء يحود وحدون قفك مؤمن هين وسن إلى لي رسول كيس الرومين ووحدة قاضي وكل غيما ملعنا وحدة غير قاضي والكوحول سبحانه وتعالى قف يعمل صالح سميه يسوي مركه ورنا مؤمنها فلا يخاف عقب اخره ويا من الرسول ثمان كرسات فلا يخاف قفك كما عصن دونو عربيه مركه استو حرف كفاء وكسو هرمرو اريغا واحد اوغاتان واو انجليزي كان ويل ويل فا مستقبل معناها فلا يخاف قفك كما بقي دونو كما عصن دونو ظلما الا ظلمي عملك صالح وصو سميستين لا ظلميو ما رغتي كما عصن دونو ولا هدما هذه ما نكاو عصن دورو iyo waxyeelo in laga nusqaamiyo soo xagarta ma aha erigii en hadimo oo shaha oo nidin sharxayo waa kana fiiri hortiina yeela Soomaaligaana xiyaaray dhinac midigta Soomaaligaana waa carabiga hadman dictionary-ga soo ku sheegayo xagga bidixdan wax ka aragtaan Soomaaliga inuu yahay maareeyta waxyeelo ama badib sidoo kale inuu yahay nusqaamin ama imid wixii laga dhimo soo xagarta ma aha kolka en laga dayray luqadda Soomaalida ee lahjada Maay kitaabkeega waxa ku jiraan Soomaaliga Qur'aanka ku jira erayada laba ku jiraan
maareeyay haddana laba saac in soo gudbiyay soo xagalteen ma akhyaaray kolka insha Allah taala horan soconna eriga kale ee idinidinahay maanta waxa weeye haddii la yiraahdo shaki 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 weeye arabigana waxa weeyaan shaki magarata wafiga kolka Allah wuxuu yiri subhanahu wa ta'ala waana suurada yunus waa suurada tumaad ayada 104 Allah wuxuu subhanahu wa ta'ala qul ya ayuha an-nas waxaad ku tiraa oo nabi sallallahu alayhi wasallam qul waxaad ku tiraa ya ayuha an-nas dadko bilaadaw in kuntum fi shakin min dini hada shakiqatan dinteeda fala a'budu alladheena ta'buduna min duni llahi fala a'budu a'budina alladheena kuwi ta'buduna al-aabudina min duni llahi ilaahi kasakum walakin a'budu allaha alladhi hasaya shay lakin wahad aabudan الله إلهي الذي إله سو يتوفاكم إذن دل دون إذن وفصدا كدب نوحى رسول الله أمره وحى الإله وحى تراهدا وأمرت أن أكون من المؤمنين أنا كان وحى الله أمره إن أنكم إذا هاي مؤمنين تا وشكي فريد صومالي دا عربي قا شكي وشكي إنجريش كان وحى وي سسبيشن صوما سسبيشن وي صومالي قا shaki miyaan eri kale ku maqaana bali riyadii erigaas sharaxaad ma rawo sidii macnaha laba aaminin iyo laba rumayn iyo waasaasi eri eri u dhigman doonaya halka shaki waasaas waxa kale idin haya eri kale idin wada waxa weeye xeeray waxa weeye shirin shirin waxa soo la soo shiriyay Soomaaliland maqal Soomaaliland maqal aan arabigana waxa weeye حشر waxa weeye xasharo Soomaa waa shirintii weeye Soomaaliga waana suurada daaha suurada mishe keenini ayo suurada labatanad ayada 104 Allah subhanahu wa ta'ala wagaa arid aan dhigri qofkii cidii ka jeestay dhigrigeega fa inna lahu ma'ishatan sanka waxa ku noolaan doonta ma'ishad xididiya الله سبحانه وتعالى ونحشره ونصوح ذلك ونغفك يوم القيامة مالك الريام وعما السبو عندنا يا غفك مالك آخره وصوشر دونا الله سبحانه وتعالى حجي كجي استدقني قيقا وحن قلين دونا نول العريرية وحن الله صوشر دونا مالك يوم القيامة يعما يقو عندنا إرقوا شرين صوشرين أوكي مركا إرقا موقتين شرين تن إنجليس نينو يهي ariga ingiriiska qiyaare ee leeyahaydo shaayir hore in ku sheegay buu casharada hore ku jiraan Soomaaliga waa shire shire waa qofki shirka qabanay Soomaa ingiriiskana shaayir baa leeyahay shaayir hadda ma ayriye ay miska diinsana ma aha qoraan ingiriiska intee inaan saddex gariin ka horbayay wala lahaan jirin oo kaundiyadii bibetelin ee boqortooyada England oo kale degmooyinka degmada meesha xafiiska degmada laga maamulo ee duqad degmadaas fadhiyo lagu shiro maamareeti meeting hallka waxa hadda yiraahdaan iyo conference room iyo conference hall iyo waxaas ayaa la jiray shaaya inaba waxaan ila shireen inaba waxaan ila shire waan waxay ka tirin shireen soo shireen goob shirka kaaleya luqadeedu waa ajay fiiri waxaan idin sheegay luqad Soomaali jirto kumana erays badan oo Soomaaliyeena ay umadaha kale ku jiraan kolka carabigeena waxa weeye xasharo xasharo Soomaalitaan waa haye shir yara Soomaaligeena waa shirin معجزة هو اللغة دينو اللغة دينو واللغة قديمية واللغة معركة ديولة ديولة يا خياري آدي آد معركتي امغيقيد ووي هاي آدي آد واللغة ديولة ديولة ووي هاي ووي الله مستعان هذا نوحا إذن هيا ديولة ديولة هادو إيقا لدهم صوماليا قرداس halkan sabuurada ku yar marka insha Allah dhaxdan iska dhigi doona haduu la yiraado arabigana waxa weeye qardas Soomaalitaan arabigana
قرداس ويا أوكي قرداس حفرجينا جينا دركتان هذه كلاك أنا كبر يا تا دلها كتان قرداس قرداس حوية العلماء اللي هوري تذكر القرآن كهدوء بيجرين وياذن القرآن كله سبحانه وتعالى وفيه شفة ورحمة لقوم يؤمنون تذكر رومانية المسلمين تعالوا سبحانه وتعالى داووا شفة داووا ورحمة نحريس رحمة الله وصوان فوق القرآن هو داو جيم يسوع سواء قرأت المعمر في العلماء نروح سبعين جرين هرجر دبرية ورقة عن ورقة على تجد الله اسمه هي بجرين هرجر بشوقة جرين اسم كله يقول جرين أيضا ما رأيت القرآن يقول جرين وداوا ما قرأت وركي على وحنشي بعيون سبعين جرين فضلا وحكى له هاي ويديننا كذي ما كان عيد القرآن كفوق القرآن ولا لا بجرين مقارب بعض دش الله وسيتول جريسي عزم بيو قوي أدب الواد كينجري كدينا ضد كمارك تي دواعي سنة حنون كخبر نوعي حنون كهتاعي بعدي أي وذات كاسي واركي من داوتها يا قرط لو كينجري سأدرت هذا حليلة هذا وآخر راس أوكي طريق راس عارف جان هذا وحوي معناه إذا مغران هو فصيلة يوي هاي كتاب قرن ودو دوغن سيدك راو كله وهذه خدي خدي كلا هذه القرطاس وقرطاس ما خدي كلا صبا أوكي لكن عربت هذا هواي راتيري كان قرداس أما قرداس وكبحي خدك وكبحي كتاب القرآن ككريه على جاله يرجع قرداس كل كا أيضا ليش يقدونا كده من الشرحات كلام كله إن شاء الله تعالى وقرداس حوية سورة الأنعام وسورة الحادة أيضا تضاد الله سبحانه وتعالى ولولا أنزل الله سبحانه وتعالى ولولا نزلنا عليك الكتاب عليك كتابا في قرداس هذا كتابك نبي قال لك الله يا هذا نبي وكتابه هو زود جلنا هين في قرداس سوى قرداس أو قرآن أو هالمرة أو سيدا أو قرآن ساس أو قرآن ديار معناها أو دم يستلم كذبنا فلمسوا بأيديهم كذبنا كتابك قعمود قطع طاب الله هين معناه واحد يقول يا هي نبي قال والله كل سبحانه وتعالى هذا الرسول كتاب القرآن كا أو هالمرة كل جيس أو القرآن بقول أفرتون كده دوبان هو زود جلنا هين وقعد كا كان كودي من لو قعمود كنت تعبان هاين فلمسوا بيديهم وقعمود كنت تعبان هاين لقال الذين كفروا كوي قالوا بوحي ورن هاين ما كان كدي إن هذا إلا سحر مبين كري وحك لما هاين وسحر سمارك معناها رسول كينا الله سبحانه وتعالى ما علم بآيات بوسو تجينا القرآن كصوم الله وعلى الوين معناها آيات بوسو تجينا السمر نويل إلا أنت لقاعد ما يستري لقاعد ما يستريو لكن لو الحديث مركز واحد أنا إذا عيدي بقى صو سحر يوابين ما يدين هذانا الله سبحانه وتعالى الحديث هو لما يستري لوكين لا سيد كتاب توراة دخول كتاب توراة دخول سو لما يستري الواحة أيوة الله سبحانه وتعالى سوبيبي نبي موسى فترة بن إسرائيل وعربي وريب بن إسرائيل كي كتبنا إلى هذا صوقي سمد الله كان يدو قرن الصلاة وفرق معنا كتاب توراة فرق قرآن الله صوقي وكاني فرق خلاص لنا عربي جاي يده كفر عمين أنت بدن عربي جاي كفر عمي أو نمك للجري عربي لانجويج كلها وعربها وقوي جمارك تي ماشنا هذا الصور يده جنان جريدة كده جري أي فرت عربي جاي قرمر كبر رزي إنك استوى إسمه دلبا دنا يمكن تي ما ذا كلام يجاي قاتين عربي جاي سواء قرته ما كوكا غرداس سواء ذي كري أيادا قرآن استماشة وحنا بلك بادي حلقة سعالة ولما قانا دي مقالون كهذا سال الله قبل استعماله ملاين يا ماركتي يا دريقة السوفية يا ولي استعماله قبل أستاذ كوحرة لكن إريكو حانو كاري إن أن سو إريكو وينو ياهي إري سوماليا سوماليا كري استعمال شو عدك له أين استعمالين وأقاك أنت نوح أنك لنا إن شاء الله تعالى لأجدي حمر يبقولك بنادر بنتك إنه إيو أقاك كيدا إريكا نصوتنا نوح ويا خياري إن شاء الله تعالى وحواي قدر قدر صوفة قانا يا أخي وحن قدر كامحوية وروح قدر كان فيا وبخيل قدر البخيل وسورة الإسراء وسورة الطويتونات أيضا بقول الله سبحانه وتعالى قل لو كنتم تملكون خزائن رحمة ربي إذا لمسكتم خشية الإنفاق وكان الإنسان قتورا وهو قتورا على عربي معناه وصاصه كلمة الله سبحانه وتعالى هذه عددكم هاي معناها هم هاي صلا هاي خسانته تريشر في يمالك يومارك تي هنتدي وينيد سبحانه وتعالى ساسو قال إلهي لها ديل هاي لأن يا رحمة إلهي ديل هاي ربي
مارتي ربي آية إذا لامسكتم خشية وحتى والله مارتي هدول هيروي هاي وحاي معناها تابلها وكعبس الله هاي عيد بيكب كبغ الله هاي إنه فخر تاتو أيها كعبس معناها فخر يا كعبس أيها ترتي أيها كل جيل يعني وحي وحوم وبحين ويان مركا هدي مركا جديد وحوم الله يستان تصفو ويقول لي يدي غسنة إلهي هاي يستان عبس ترتي دي قول لي هاي أنا لروح سبحانه وتعالى وكان الإنسان قطورة إلى أدن كنا وكنا قضي من مارتي قطورة قدر قدر في عربي هو قطور قطور النبل وقدر تادي يو ماركتي يدير كيف الاسكو بدري تنقل الله آية تنقل الله وحوية وآريك الصوالي اللي يرادو مرح مرح عمر بها الله ويستمع الله مرح مرح صومت غانا وروح المرح كان محاوة مرح صومت غانا في رسالة مركة مرح وحي كجي تها سورة الإسراء آية عندها سورة تضويتونات آية صدنية تضويت الله سبحانه وتعالى صلى الله عليه وسلم كيسويني سيجل كفر كيس سقاط قدرنا هو الغيّة المارك هو صلى الله عليه وكرّي الله سبحانه وتعالى ولا تمشي في الأرض مرحا طول كفر كيس هكوس عنا عذبه مرح مرك مرح إنك محمد نغنا حمر يري لس إلا مركا إلا يو قالوا كفرتا مرح هو حلو يغنا مارك تخوف سلوين ونعس نعس وكلا وقاب نوع كلا لسماع قال الله سبحانه وتعالى ولا تمشي في الأرض مرحا طول كفر عنا سيدي عذبه مرح وكلا فهذا مرحة الله سبحانه وتعالى صوت إن إنك عادم وخفك صوت لن تخرق الأرض لك ما كان الجيح كرت الدليل فأود المريد ولن تبلغ الجبال الضورة فورها روحة ليري درك بقالي أوكي إرقان عربي إرقان عربي ضورة ضورة في رسالية ضورة سو خير ما ركتان إريغان دولا ديكشنيريغا وحو كوشيغا هيا إنجريز كايساسو كاي عريبكا دمانتو هايت دير رسوما ماشن نوحا لغويري ولن تبلغ الجبال دولا بوراها دير كوبا قاري سوما وحاوي إريغان دولا ودولد بوراها كوما قاري با لغويري دولد إنا دوشوا أما دير واشيري واسلا ماشي معناها بوراها دير كوما قاري هاد بلاد كوما قاري هاي أدرك كم جاري كروانا قلنا هيتا مركم حيتا هاي دوحوية معناها أنت تكلو دوشيد الله صلى الله عليه وسلم وحوي عليك سنون وحوي يوشي ديانة وحوي سكتوري أنت تكلو بود بور بيت كنيرا كتا مرك دولا وديرد وعلى دولا دي سو حاجة تان مع هاي دكلا غير هي أنفسه وجبة جميلة وحوية ووبي وبي تضرب يا مركم كده يا رجال وبي وعلي ما كان سفع عندك شرح دوانا وبي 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 الشباب وبي جبا هل كان أقول هل كان أي بنانة سو ما ركان أوكي يا إيدو اللي أرتاي وان وان الله أيضا الله أيضا لو حضر لي سبحانه وتعالى أن ما ركتي وحلوك لو رمي الله سبحانه وتعالى طفقة واحد بحية واسدي خوف ماركتي وحيس بحية واسدي خوف ميل دير بورك قطي بور تاسنا بيا بدن أي كسر جبان أو وابلة بيا بدن وابلة أو هذه حتى روبير وابلة وهلا معناها بيا هري وابل معنا بدن بلي هاي معناها هذه روبير هلا شيء حان رهنو أما هذه وابلة وهلا وبيس على غلغلة يا مداد بدن وقالو لبضبا وح بدن صوصار تا والله بركي يودي هل كيف مدحه وتضاب وركب بدن الله بركي صدق كل عيرك وابل الله خوش سبحانه وتعالى أخوف كان وحب بحين بخيل كان غدور كان تكش خير هذا واسيل يسوى وح الله وحي بيرتي وابل وبيس على ويمد وحي لنا وغادي كدي من وعي وحي وسمية ولن يسوى وحبا ودين وماشي مال عنده خصوصا دعها بأن منثورة والنقض وإذا إن شاء الله تعالى الله يضبط ما لما شرح دعنا خير بدن بكجرة يا دولا يا روح يا رب بدن ودعوة كلك نخياري أنت أصل شرح هذا في كجرة أبو بيا هدولا يروي يا الصومالي القرآن في كجرة سواء قرأت معها كريدة نروح ممكن أقولك من الصوم أقولك سبحانه وتعالى يسيا دمان لهجتها لغة الصومالية وحان سلمة يري وجوه يسيا ولهجة ما يوضعها والنبي جيني صلى الله عليه وسلم مجيسيا ما هدي تذكر ولا ليه نتيجة من رفلي حاول ندل المديري عندي تذحران ثانية دعني حول دقتها شقوق بينهاي
استشهاد دين مسلم كدادية أو فتنة هجرة ميسن هاي جنة تا تاريخ الصومالي تغنموي سواء قرتين ما أنا وعدنا بلا شو ما أمان تدري الدين هاي جنة تساس هاي جنة المرأة دي اللغة دود لها لغة الصومالي كيف تلها جد دودة وفيل وحنا ورنا اللغة الصومالية الصومالي دو إلا على راتن صد لها جد دودة وكل دوين أيد ولينا هي اللغة الصومالية قدما أنت معناها عربك هاي النسكسي ماري وده واغني كل دوين هو لها جد لها جد وحكت معناه نهدو لها يفورو إياي ومعناها كل دوين أنت عربك أيو قارك قاب كل غدو واغو إنجليز كو حالي إيرا دايلكت دايلكت هالي إنجليز كو هذا لغة الإنجليز كو أنت أصول دايلكت هالي إذا تي بريتش كا هاي دا إنجليز كا تن أميركي كندا أو كندا لبرنا هو عيارة أستراليا نيوزيلاند ساوث أفريكا ده ومد كاس تصير قاب كو تلا هذا لهجة ديدو يالك دايلكت إنجليز كا إيرا سوما مركان إنه كنا ساسا لنا مركان ملاح دي لهجة دي وحنا ميجا عن مجا عن النبي يقول صلى الله عليه وسلم تدعي لدينا هاي نيله كوكب المريء سوما قرطان أنا أريد أن أكلم أي شيء هذا من قبيل كبير قبيلة بلا ولا لين تقول من قبيلة هذا هذا من اللي يراه سما في هذا من واقن ما غنت ويل كهذا ما مركو يرى وحلو بحي مقعس ما راح نقول دي بضم بوها والله أعلم وتاريخ والله واو هذا مقعيده يقاس فصيرة مقعيده دخل كان سما اللي هنجر بالمثل اللي ويل خلوه بحي جدي وحول الشمال جدية اليوم السفر ترافل داي بود الشمال السفر بود الشيء ورسمه مركو دشي واه وركي سماي واه لو فرحي واه ويل دخن سومااليدا واه تقانان ان جيلي واه ريركو جيل بدن لو تاجر ايو دشي ادو لا يدي رو يايان ان مغعدينو كلا فر بدن او ماركتي ان ساسو في غوليد با كميدو ماركتي علمها مدل سوغا ليراهدا ساسو كلا واه غوشي ويه كلكا وخاس مغعيدان اينو لينهي مغعيدا دخن كسومااليدا اه دمانتود مغع ولبا فسر بو تاغيه معنو تاغيه سواء قرأتن ما كل مرعيه ذلي مركز دي كير ملاها ساس وها كل كان خياري وحواي معناها يعني ساس نشي جاي قرداس نواكن إريق قدر واتغنان وبخيل حمر بعد لو يسمع على ما رحنا حمر بعد لو يسمع على وانا قرآن كوجرة وانا نقارنا سواء قرأتن ما إريقن سيد قرآن كوجرة and سير كده من بعده قني رانا يوديرنا نامني بكوجرة الله كقرآن كوحواي معناها أفضقنا سلنوين وقعدنا of course islaween wa toqon toqorodna islaween yahay shirina wa kaadin sheegay sharaxada ka bixiyay shaki wa kaadin sheegay qardaas wa idin sheegay wabi wa idin sheegay ku jira quraanka waana eray soomaaliya wabi soo wax galteen ma kolka khayr ay intan kulbi doono wa sayid abdullahi shaah xasan wa inna assalamu alaykum wa rahmatullahi wa barakatuh